بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم صلی علی محمد آل محمد اجل فرجا قائم آل محمد صلوات سارے پڑھو گا میں صلوات دی گزارش کیتی ہے تھوڑے بندہ پڑھیے سارے مل کے پڑھو اللہ دی کائنات وچ شیعہ میانیاں لیو کچھ بندے بے ہدایت ہوندے اس عظیم ذات دی بنی ہوئی اس پیاری کائنات وچ کچھ بندے بدبخت اور بد عقیدہ ہوندے پر چھیواں لال ولایت پیا فرمیندے جڑا بندہ ساری ذات تے درود پڑھسی میں امام ہو کے وعدہ پیا کرنا او بندہ ہر کچھ ہو سکدا ہے پر او بندہ کدی منافق نہیں ہو سکدا صلوات سارے پڑھو اجازت ہے صحیح جڑے بیٹھے ہو تھوڑا اپنے بزرگاں دے رنگ وچ تھوڑا جیا ذکر پاک سناواں چ اعوذ باللہ من الشیطان اللین الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا علی تو ہی تو میرا امام مومن اور منافق دی پہچان الحمدو لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ وَالْعَاقِبَةُ لِلْمُتَّقِينَ وَجَنَّةُ لِلْمُؤْمِنِينَ الصَّلَاةُ وَالسَّلَامُ عَلَى أَشْرَفِ الْأَنْبِيَاءِ وَالْمُرْسَلِينَ صَلَوَاتُ صلوات میں پڑھو جو پچھلے گناہ معاف تھے ان اللہما سید سکلائن یا شمس المشرقائن والمغربائن جد الحسن والحسین ابی القاسم محمد صلوات اگر تھوڑا سڑن تیرو ہوئے تو میں پڑھن دا ارادہ ہے صلوات میں پڑھو جو صلوات اللہ تک پہنچ بنی اللہم پڑھ دا پیا ودہ خنجر گلیں دا آئے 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 ہاتھ کٹن کی تیوہ بے گئے ہو رومن بے گئے ہو میں تھوڑا ہی کلم ہی ضائع نہیں کیتا شام میں غریباں ظالم دا میں نانی چاہنا میں اشارہ کرنا ہے پہنچنا تا ہے شام میں غریباں ہی کمینہ انہاں لاشاں کو لٹنا کھڑا ہے جنہاں تے پہلے گھوڑے بھاج گئے ایک اون لاش دے کول آئے جیندے تے ڈھیر سارے تیر تے پتھر رہن سمجھ گئے ہو کہیں دی لاش میں ترے تو چار منٹی پڑھنے پڑھنا میں اپنے بدرگاں دے رانگی چھے جنہ میرے بدرگاں کو سنے عزت آلے ہو این سجے ڈٹھے وات کھبے ڈٹھے سار چاہ دیکھ میرے آلے پاسے سجے کھبے دے دا کیوں کھڑے ہاں ہلے پہلی ستر دیتنی ہائے چکریں جڑی شام میں چوئی بیٹھے تڑی حق کی دعا کر کے ونجے بدرگا دین ودا خنجر گلیں دائے آئے ہاتھ کٹن کی تیوہ بدبخت ملون جمال مطا مندری لٹ کوئی ہائے ہار ونجے تائی کر دے ڈھیر بھلا ہوئے یہ کوئی دیر لگ دی ہے جوانی راجمان
ਮਤਾ ਮੁੰਦਰੀ ਲੁੱਟ ਕੋਈ, ਜਿਹੜੇ ਬੈਠੇ ਹੋ ਰੋਵਣ ਦੀ ਨੀਅਤ, ਮਤਾ ਮੁੰਦਰੀ ਲੁੱਟ ਕੋਈ ਆਇਆ ਹੋਰ ਵਨੇ ਤਈ ਕਰਦੇ ਢੇਰ ਉਬਾਲ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹਾਲ ਹੀ ਨਹੀਂ ਰੋਣਾ, ਸਰ ਚੜੇਕ ਮੇਰੇ ਆਲੇ ਪਾਸੇ, ਗਰੀਬੇ ਕਰਬਲਾ ਦੀ ਲਾਸ਼ ਤੜਪੀਏ, ਸਈਆ ਦਾਦੇ ਮੈਂ ਸਾਰੇ ਦੀਦਾ ਲੁੱਟੋਆ ਮਨ ਰੱਬ ਦੇ ਮਸਵਾਲੇ, ਉਹ ਮੇਰੀਆਂ ਵੇੜੀਆਂ ਭਲਾ ਹੋਏ, ਉਹ ਮੇਰੀਆਂ ਵੇੜੀਆਂ ਬਣਾਏ ਮਿਲਣ ਕਿਤੇ ਵਾ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਨਾ ਕਰ। ਤੁਸੀਂ ਕੋਈ ਡੁੱਕ ਨਾ ਦੇਖੋ, ਸ਼ਬੀਰ ਦੇ ਲਾਰ ਵੱਜਦੇ ਰਹਿਣ ਇੱਕ ਵੈਣ ਬਕਾਇਆ ਮਿੰਬਰ ਦਾ ਤਲ ਫਿਰਾ ਦੇ ਹਵਾਲੇ, ਪਹਿਲੇ ਦੁਆਏ ਸ਼ਬੀਰ ਦੇ ਦਾਰ ਵਸਦੇ ਰਾਵੇ, ਸ਼ਲਾ ਦੁਨੀਆ ਵੀ ਗੰਮਾ ਚ ਨਾ ਰੋਵੇ, ਚੰਬੜਾਂ ਨਾਲ ਲੰਮੇ ਜ਼ਾਕਰ ਹੀ ਨਹੀਂ। ਮੈਂ ਉਤਨੀ ਦੇਰ ਪੜਸਾਂ ਇਤਨੀ ਦੇਰ ਤੋਂ ਸੁਣ ਸੇ, ਬਜ਼ੁਰਗ ਪੜਦੇ ਹਨ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਵਿੱਚ, ਨਮਾਜ਼ੀ ਮਰੇ ਲਰਾਏ ਨਮਾਜ਼ ਕੁਸਦੀ ਰਹੀਏ, ਕਾਰੀ ਮਰੇ ਲਰਾਏ ਕੁਰਾਨ ਕੁਸਦਾ ਰਹੀਏ, ਸਦਕੇ ਸਦਕੇ ਦੀਲਦਾਰ ਮਰੇ ਲਰਾਏ ਦੀਲ ਕੁਸਦਾਰੀ ਆਏ, ਮੁਸਲਮਾਨ ਮਰੇ ਲਰਾਏ ਇਸਲਾਮ ਕੁਸਦਾਰੀ ਆਏ, ਉਮਤੀ ਮਰੇ ਲਰਾਏ ਇਮਾਮ ਕੁਸਦਾਰੀ। ਸੈਯਦਾ ਰਾਜ਼ੀ ਸੈਯਦਾ ਰਾਜ਼ੀ ਨੌਕਰ ਬਾਬਾ ਦਰਜਾਲ ਬੁਲਾ ਲਵੇਨ ਸੁਲਤਾਨੋ ਜ਼ਾਕਰੀਲ ਮੇਰੇ ਬਾਬਾ ਸੈਯਦ ਸਾਬਿਰ ਹੁਸੈਨ ਸ਼ਾਹ ਦੇ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਹਾਲੇ ਨਹੀਂ ਰੁਣਨਾ, ਅਗਲੇ ਲਾ ਦੂਵੇਂ ਪੜਸਾਂ ਜਿਵੇਂ ਮੈਨੂੰ ਆਣ ਮੇਰਾ ਬਾਬਾ ਪੜਦਾ ਰਹਿੰਦਾ। ਇਜ਼ਾ ਤਾਲਿਆ ਬਾਬੇ ਹੋਣਾ ਪੜਦੇ ਰਾਂਦੇ ਆਏ ਨੀ, ਮਾਮਾ ਲਹਾਇਆ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਕੁਝ ਨਹੀਂ ਆਖਾ, ਮੈਂ ਕੁੱਤੇ ਦੀ ਲੁੜਦੀ ਆਂ ਦੀ ਕਸਮ ਏ ਪੋਸ਼ਾਕ ਲਹਾਈਏ ਅਕਬਰ ਦੇ ਬਾਬੇ ਕੁਝ ਨਹੀਂ ਆਖਾ, ਗੈਰਾ ਤਾਲਿਆ ਜੇ ਲਈ ਕਮਰ ਬੰਦ ਜਦ ਪਾਇਆ ਜ਼ੈਨਬ ਦਾ ਵੀਰ ਤੜਪ ਗਏ, ਸਈਆ ਦਾਦੇ ਮੈਦਾ ਕਮਰ ਬੰਦ ਲਖੋਲ ਮੈਦੀ ਲਾਸ਼ ਤੇ ਵੇਣੀ ਆਉਣ ਹੈ, ਸਈਆ ਦਾਦੇ ਮੈਦਾ ਕਮਰ ਬੰਦ ਲਖੋਲ ਮੈਦੀ ਲਾਸ਼ ਦੀ ਆਉਣਾ।